سر میون ناو جنید احمد بابا بس اے ٹی ایم گارڈ سر سورا سری نگر سر اس ناانصافی کرنا اگر اس کورونا کالس من سی ورک فرام ہوم کران اس پیو تمہ سات ڈیوٹی گھن یت اگر گارڈ زہ ہاتھ ڈوڑ ہاتھ گو کووڈ پازٹیو تات مز تات مز دس ڈیوٹی چاہے برہان شہید گو چاہے بی کان آرٹیکل فوٹ اس دس تات مز برابر ڈیوٹی اس رٹ چوب تہ اس چوب تہ دان اس رٹ دی تات مز ڈیوٹی مگر اس ام بروٹ ہم کمپنی اس سس سات ساس روپیہ تنخواہ دان مگر اس نو کمپنی آئی یہ دپان تھی کرو پانچن ساسن پہ نوکری بیس روزنو اے ٹی ایم زی گاڑ اخ پندہ دہ دین بیس پانچن ساسن پہ نوکری کریں بیس بھرو سا ایڈمیشن فیس پندہ ساس روپیہ تھی یہ نو کمپنی ڈاٹا نو کمپنی ڈاٹر سو دا بھرو پندہ ساس روپیہ ایڈمیشن فیس بیسا تھی پانچن ساسن پہ نوکری کریں تھی ونو اگر اگر اس سن ہائر آفیشل تمہیں ڈوڑ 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 لچھ تنخواہ اگر نا تمہن کمی کر اگر نئی کن ڈپارٹمنٹس کمی کر گاڑنے یوت کیا دہی کمی کر تنخواہ مز مہربانی کرت کر چیئرمین صبس لیفٹیننٹ گورنر صبس اپیل کر سون مسلہ کرو حل نت پٹری پہ نیرن اس پن عیال ہے بچھن ونکس پریویٹ کمپنی خلاف پروٹیسٹ کران یہ ڈاٹر کمپنی یا تی نیو یہ واپس یہ ڈاٹر Tell stories that are there. Stories where we become your voice. Stories which matter to you. Sense, not sensationalism. News that truly impact you. We are looking for facts. Not opinion. No agenda. But a simple policy of fair news. We don't debate or discuss problems, but solutions. Anything and everything that matters to you.